سارے جیہڑے دل نیاں دھڑکناں سن، او اج ختم ہوئی گیاں۔ لہٰذا اج جیہڑا نا اتھے بہت بڑا دانداں نا تماشا ہویا رٹا نا، اور کافی ٹائم نا آخنے سن کہ تماشا ایسی، ایسی، تماشا نہیں ہونا سی، کیاں کہ بارشاں جیہڑیاں سن، اس بعد جیہڑی لیگ ہونی تے باڑیاں جیہڑیاں او گیلیاں سن، اس وجہ سے جیہڑا تماشا نہیں ہونا سی۔ اور داند جیہڑا دھونے پے، لہٰذا پتہ لگنا ادھر آئی گئے۔ تے داند جیہڑا نا لیکا سوں باہر آئی گئے، بھجی گئے۔ تے اساں جیہڑا نا تھوڑا ڈری گئے ساں، تے لہٰذا اساں بھجی گئے اساں وی۔ اس بعد ہور اگے وی داند جیہڑا نا مزید اچھنے پے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام ناظرین، امید کرنا تساں ٹھیک ٹھاک ہو، اللہ تعالیٰ نے مانے سو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ بیک سائیڈ تساں تکی سو کہ کافی عوام آئی ہوئی ہے، کافی شور ہے اتھے۔ اج جیہڑا نا جی رٹا بہت بڑا تماشا ہے دانداں نا، اور کافی ٹائم نا آخنے سن کہ تماشا ایسی دانداں نا، چار دفعہ کینسل ہوئی گیا۔ تے اج پنجویں مرتبہ جیہڑا نا آخر جیہڑا نا انہاں ڈیٹ رکھی ہے اور اج جیہڑا نا انہاں میلہ کرایا۔ اس نے پچھے ریزن اے سی کہ باڑیاں جیہڑیاں نا گیلیاں سن، بارشاں ہونیاں سن تے گیلیاں جیہڑیاں سن، اس وجہ سے کینسل ہونا رہیا۔ تے لہٰذا 2 ہفتے پے دھپ جیہڑا نا چنگی پئی ہے کڑاکے نی، تے اج جیہڑا نا میلہ آیا۔ تے میں سوچیا کہ تساں نی خدمت پیش کرنے آں اک نویں ویڈیو کنی۔ تے ماشاءاللہ اتھے کافی رونقاں لگیاں اور کافی دوروں داند آئے ہوئے، کافی بندے آئے ہوئے اتھے۔ اور تساں پتہ کہ میلے نی اک اپنی رونق ہے نی۔ تے امید کرنا کہ اس ویڈیو کو پسند آسی، تے اگر پسند اچھے تے ضرور لائک کرنا، کمنٹ کرنا، تے چینل کی ضرور سبسکرائب کرنا تاکہ ماڑی حوصلہ افزائی ہوئے۔ تساں لائک کرنے نال، شیئر کرنے نال اک ماڑی حوصلہ افزائی ہونی ہے۔ تے لہٰذا داند جیہڑا نا شروع نا، تے تکی سکنے کہ آوازاں صحیح آئی رہی سن۔ تے تساں کی دسنے آں پورا ویو دسنا چل۔ تکی سکنے کہ گڈیاں اچھنیاں پیاں، لوگ جیہڑا میلے شرکت کرنے اور کافی گڈیاں آئیاں۔ اک سائیڈ جیہڑا نا بن میلہ ادھر اور سپینا نی بنی تک جیہڑا نا کافی رش ہے، مطلب کہ گڈیاں نی لین لگی ہوئی ہے، پارکنگ ہے اور نیچے نی سائیڈ وی ادھر پارکنگ ہے۔ اساں جلے آں ادھر اگے، تساں کی دسنے آں۔ تے اے جیہڑی ہے مین روڈ ہے، تے اتھوں انٹر ہوئے آں اساں، تے جلے آں جتھے دانداں نی لیگ ہے، جتھے تماشا ہونا پیا، اتھے جلے آں۔ تے نال نال تساں کی دسی جساں، تکی سکنے کہ بڑے دوروں داند آئے ہوئے، گڈیاں آئیاں۔ اور اساں جیہڑے جی انٹر ہوئی گئے آں اور کافی رش ہے تے کافی جیہڑا موٹر سائیکل کھلتے ہوئے۔ اساں موٹر سائیکل اتھے کھلاساں جتھے ساڑا موٹر سائیکل سیو رہے۔ تے لہٰذا اگے تکنے آں، اتھے ہی جیہڑا نا اگے مین گیٹ ہے، جھنڈا لگیا، اتھے دانداں لیگ ہے نی۔ لہٰذا داند نسی وی آئے، تے لیگ پاس کری ہے۔ تے ہن اساں جلنے آں اگے، تساں دسنے آں۔ 88-25 تک کرنا پڑے۔ پرنا استاد جی کڈیا کرو اے۔ ہاں، پرنا نہیں کٹنا اس کو۔ کس تے چھوڑی دے؟ یہ کیا ہے؟ لبڑی کروڑے، لبڑی کروڑے، ہاتھ رکھو، ہاتھ رکھو اوئے۔ تیری خیر چلو۔ کافی خواہش کری رہے سے بندے کہ دسو اساں کی داند کہ کسے دوڑنے، کسے بھجنے۔ تے ہن اساں جلنے کہ مین اگے جتھے داند اتھوں دوڑنے، تے تساں شیئر کرنے آں۔ اس جیہڑا ویڈیو کی انجوائے کرو۔ تے اساں جیہڑا اساں پورا ویو دساں قسم تساں سوچو کہ یاد رکھسو کہ آخر واقعی جیہڑا رٹا جیہڑا میلہ آیا، زبردست آیا۔ تے لہٰذا ہن اساں جلنے اگے، تساں دسنے آں۔ ہائے ہائے۔ دوواں جھنڈی کے ساتھ دسی۔ جناب عالی خواجہ زمان پور والا۔ اکثر بندے ایہہ آخنے کہ جلے میلے وچ ہونا تے اساں جیہڑی آواز نہیں آئی، جیہڑے میلے پر بولے بندے، جیہڑے بھائی ہور بولے نے، انہاں نی آواز ضرور سنانی ہے۔ تے لہٰذا میں تکی سکنا کہ جیہڑے بولے پئے، بہت پیاری آواز ہے۔ نال جیہڑا داند ہن جیہڑا دوڑنے شروع ہوئی گئے۔ تے دسنے آں ویو، نال تساں جیہڑا آواز سنانے آں۔ تکی سکنے کہ داند جیہڑا اتھوں دوڑنے نا اور اتھوں چھوڑنے نا، اتھوں بھجنے۔ تے لہٰذا اے جیہڑے تساں تکی سکنے کہ جگہ جے چھلی وی ہے، اے لیک ہونی ہے دانداں نی۔ تے او اینڈ پر جھنڈے لگے ہوئے، اتھوں اگر پاس کریاں سدھے جان تے او پاس ہونے، اگر اتھوں نکلی جان آؤٹ سائیڈ پر، او جیہڑا نا پھر فیل ہوئی جانے۔ لہٰذا داند جیہڑا نا ہن اتھوں نکسن تے تساں دساں۔ اے تو کوئی داند آئے نے۔ ہاں۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، زبردست۔ اے بھجی گئے جی داند۔ اوہ ہو، او اللہ معاف۔ بچ، بچ، نکیا بچ۔ نکا بچہ جلیا سی میں نا۔ چلو بچی گیا اللہ کتا۔ تے اے ہور چھوڑے نے جی، تکو جی، واہ جی واہ۔ لیگ جیہڑا نا جی پاس ہی کریے سی انشاءاللہ۔ توڑ پہنچی گیا ہے تے پاس ہو گیا جی۔ لہٰذا اساں اگے جلے آں، اتھا جیہڑا پٹاخے چھوڑنے خطرناک کم ہے اتھے، تے برے وقت نا کوئی پتہ ہونا، لہٰذا اساں ہور کوئی جگہ سلیکٹ کرنے آں، اتھے جلنے آں۔ پج گئے جی، پج گئے۔ اگے پر اگے نہیں جائیں، اسے او نکل جائیں بن۔ اے داند چھوڑی دینے جی۔ اوئے ہوئے ہوئے۔ میں آخنا کہ چھوڑنے نی دیر سی ہالی، اتھوں ہی بھجی گئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ تکی سکنے کہ بندے کافی آئے ہوئے، عوام جیہڑا ترو تر اچھنی پئی ہے اور کافی رش ہے۔ کوئی بندے کھلتے ہوئے، کوئی ٹرالیاں چڑھے ہوئے اور کافی جیہڑا نا بندے آئے ہوئے۔ تکی سکنے ہو کہ سورج جیہڑا سرا پر ہے، لہٰذا کیمرہ جیہڑا تھوڑا بلیک ہے جیہڑا، تے فوکس جیہڑا صحیح نہیں کری رہیا۔ گھوڑے کیا لونے جی ماسا، گھوڑے نا باؤنا کیا لونے گھوڑے اتھے؟ اج گھوڑے نا انتظامیہ نال ہونے۔ اللہ اللہ، انتظامیہ نال۔ میں ہاں گھوڑے نا تماشا تک ہونے دانا سی، گھوڑے ادھر آئی گئے۔ تکے تکے لالا۔ اپر نہ چاڑھی آنے۔ تو کوئی داند آئی گئے نے۔ واہ جی واہ۔ ہاں۔ باہر ہی گئے، باہر ہی گئے۔ چلو بھائی، پیچھے چل جاؤ۔ اور چل تو۔ میرے اوپر آئے۔ تکی سکنے ہو کہ جلے داند دوڑنے تے عوام کی جیہڑا نا ہور جوش چڑھنا تے خوش ہونے تکنے ہو۔ تے کوئی داند بھجی وی جانے، کوئی داند جیہڑا نا بندیاں اپر چڑھی جانے، کافی نقصان وی ہوئی جانا۔ تے لہٰذا جیہڑا نا میلے پر اچھو تے احتیاط لازمی ہے کرنی، پچھے رہو۔ تے کوئی بندے تے سننے کونی اتھے، کیاں کہ کوئی بندے اگے آ جانے، انتظامیہ جیہڑا نا آخنی ہے کہ پچھے ہو، پچھے ہو۔ تے ہور لہٰذا کافی تے رونقاں لگیاں، ماشاءاللہ کافی انجوائے کری رہے ہیں۔ صاحب۔ یہ کدھر جا رہے تھے؟ پانی بدل لے۔ مہربانی، مہربانی۔ پیچھے ہو۔ بہی جاؤ تو ٹھیک ہے۔ بہی جاؤ، بہی جاؤ، بہی جاؤ۔ بابا، بہی جاؤ۔ لنگر دیو، لنگر۔ لنگر دیو، بہی جاؤ۔ تساں وی داند رہیا؟ ہالا، کیا کوئی جتیا کوڑے؟ کنا نمبر ہے؟ نمبر ابھی نہیں آیا۔ نمبر شامی پتہ لگا۔ ہالا۔ کنا میرا؟ ہاں۔ کیا بنا جی؟ ویسے گلاس لگے نا، ماڑا لتھیا گلاس۔ اس پر پتہ لگنا۔ پچھے ٹاکی مارو نا، صاف کرو نا۔ اے تھک لاؤ نا، اے تھک لاؤ۔ ہاں، تاں صاف ہونا، مزہ تاں آئی نا۔ نہیں، لائٹ جیہڑی پینی نا، اے سورجا نی نھیرا پئی جانا، فوکس نہیں کرنا صحیح۔ ہن میں داند نشان بناواں فلم دا، ایم بی زین ہی۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ جان دیو سارے ہی۔ اکثر جیہڑا ایہہ ہے نا، داند تو بھجی جانے تے نقصان ہوئی جانا۔ ہن تکیا ساں کہ بھائی یار اتھے لمے پئی گئے، داند جیہڑا اپر چڑھے نا، تے لہذا بچی گئے تھوڑے، اتنا نقصان نہیں آیا۔ یوٹیوب چینل کیا چینل؟ دیسی فوڈ مصطفیٰ۔ دیسی فوڈ مصطفیٰ۔ ویسے فیس بک ہے۔ لمیا کری اڑے نے۔ ریس لگی آؤ۔ پاس کری گئے لیگ۔ پچھا لیگ ہونی دو پتہ ہے، پاس کری گئے۔ جی ناظرین، ساڑے نال مولانا صاحب موجود رہے تے اے وی اتھے میلے پر آئے ہوئے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ صحت کیسی ہے؟ اللہ کا احسان ہے، شکر الحمدللہ۔ ماشاءاللہ۔ سارے ناظرین کی نام کون کیا نام؟ میرا نام عارف حسین پٹواری ہے جی، میں حاضر سروس محکمہ مال وچ پٹواری ہوں۔ صحیح۔ زمیندارہ طبقے نال ماڑا تعلق ہے۔ ماشاءاللہ، صحیح۔ انہاں دانداں نا مکی بھی بڑا شوق ہے۔ اچھا۔ تو میں اج بھی داند بڑا اچھا اتھے آندا اور دبایا اس علاقے وچ۔ اللہ۔ ماشاءاللہ گیٹ کراس کری گیا۔ واہ جی واہ، مبارک۔ ہانڈی جیڑا نا اس نے کول چکا ٹہی پیا، بغیر چکے دی گیٹ کراس کیتا۔ واہ جی، صحیح۔ تے باقی ایک چیز ہے کہ انتظامیہ تے بہت اچھی ہے، پر جیڑے داند آلے نا، اچھا۔ اے تھوڑے بے صبری کرنے۔ ٹھیک۔ داند اتھے سرے پر صحیح جگڑ نہیں دینے۔ اللہ۔ صحیح داند اتھے سرے پر جگڑی جانا تے پھر داند اچھے طریقے نال اپنا نمبر بھی حاصل کرن۔ ٹھیک۔ تو ایسی صورت وچ ہے کہ جی، جی، بالکل۔ جانور بھی صحیح اپنا کام نہیں۔ تے ہور کیا پیغام دینا چاہنے ہو؟ میں عوام کی پیغام یہ دینا چاہنا کہ اگر تساں تساں آئے ہو، آئے ہو۔ صحیح۔ تے اپنے جتھے حدود مارنے انتظامیہ، اس حدود نے باہر کھلو، اندر وچ نہ داخل ہوو۔ صحیح۔ تاکہ انہاں جنہاں مالکاں اتنا قیمتی جانور آندا، انہاں نی محنت ضائع نہ ہووے۔ جی، جی، بالکل۔ اگر تساں شوق نال تماشا تکنے اچھنے ہو تے تماشا تکو۔ ٹھیک۔ آپوں تماشا نہ بنو۔ ہاں۔ تے بار بار لوگ تساں کی مٹی مارنے، بار بار تساں پر گڈیاں چاڑھنے۔ جی، جی۔ اے چیز جیڑی ہے، اے اساں واسطے، انساناں واسطے اچھی چیز نہیں ہے۔ اچھی چیز نہیں۔ اگر حیوان کی ایک دفعہ اشارہ کرو تو وہ پیچھے ہٹ جانا۔ او ہٹ جانا۔ تے اساں انسان ہاں تے اساں کی اپنی اپنی جگہ تے دور ایک دوسرے نال پیار محبت نال کھلی تے تماشا کرنا چاہیے۔ صحیح۔ اے پیغام ہے ماڑا۔ بہت مہربانی۔ تے کہنے کہ داند نمبر کنے سنا؟ داند جی ماڑا بس ہن شامی نمبر سناساں، گیٹ اچھا کراس کرنا۔ تساں امید ہے سنی؟ امید تو ہے جی۔ انشاءاللہ بہتر ہے جی۔ امید نے سہارے پر تو سارا کچھ زندہ۔ اچھا، صحیح۔ تے لہذا سو گلاں سنیاں سن مولانا صاحب ٹھیک ہوئیاں گلاں کہ اپنا خیال رکھو۔ کھمبے نہیں آ۔ داند بھجے نے تے اساں جنہاں نا کھمبے نے پچھے آئی گئے ساں، لہذا جنہاں نا اتھے جیڑھیاں گڈیاں کھلتیاں سن، اس نال تھوڑا نقصان ہوئی گیا۔ تے ہور سب کچھ جنہاں بچی گیا۔ ساڑی جنہاں سپورٹ سی، او کھمبا ہے سی، اساں جنہاں اس وجہ سے بچی گئے۔ ماشاءاللہ جی۔ چنگے داند نی تکو جو۔